C'est une validation côté client. Et la Ouais. validation côté serveur هي اللي مثلا في الحاله ديال الاي اس بي كدار بالسي شارب. D'accord. Alors le framework ASP.NET كيجي avec des validateurs. De compare validateur, custom validateur, range validateur, expression régulière validateur, recurred file validateur et validation summary, يعني le sommaire des erreurs. Alors les validateurs واجدين كنجليسيهم في لاباج وكنخدموا بهم. اوكي الدراري كيفاش كتحلوا واحد سميتو هذاك الفيديو ستوديو كود بحال السنخ حل الاستاذ سام الصمد. وي انتما كيدير بحال كتدوز في الحربه. سام الصمد. وي qu'est-ce qu'il y a? Ok, donc si vous ne m'entendez pas là, vous envoyez un message d'abord. Envoyez un message. Parce que j'ai arrêté le micro. D'accord, donc les validateurs. Les validateurs, qu'est-ce qu'ils permettent? Ou l'action il y a vérifie que l'utilisateur a entré des données conformes et cohérentes. يعني كان vérifie est-ce que l'utilisateur دخل معلومات صحاح ومتناسقين ولا متوافقين. OK. هذه هي الفاليداسيون. كتكون côté client, ça veut dire avec l'HTML et on va vérifier باستعمال script باستعمال JavaScript. وكتكون côté serveur dans مثلا في الحاله ديال الاي اس بي غيكون في côté serveur في سي شارب. ويقدر يكونوا les deux. Je peux contrôler JavaScript et je répète C#. Est-ce que c'est OK? Par exemple, je veux contrôler est-ce que ce textbox est vide ou bien rempli. Donc, c'est un validateur. On vérifie JavaScript comme d'habitude. On prend l'ID ديال l'élément on vérifie JavaScript. Comme je peux bien le faire bouton clic. On clique sur le bouton, je génère l'événement, clique, comme je peux le faire ici. واضحة الفكرة ولا لا؟ مش واضح الهدف لوبجيكتيف؟ وي مسيو واضح. لا الهدف هو نفيريفي واحد لا زون دو تكست واش عمرات بداك الشيء اللي بغيت، واش عامره بعدا، واش خاويه، اسكي لي رومبلي نون رومبلي. اي هنا لا فاليداسيون كتكون يا اما كوتي كليون مثلا في الحاله ديال الويب سي اون جافا سكريبت، وفي كوتي سيرفر في الحاله ديال لا اس بي سي سي شارب. دونك الا بدلتي لا تكنولوجي بيان سور تقدر تكون بالبيتون، تقدر تكون بجافا، تقدر تكون على حسب الفريم ورك ويب اللي انت فيه. اي لا اس بي ديجا كيجيب لي فاليداتور هنايا. مثلا الفاليداتور ريكيرد فايل فاليداتور، هذا كيفيريفي لي واش لو شون اي رومبلي او بيان نو. automatiquement il va fabriquer une fonction JavaScript qui va vérifier. كاين عندنا الرانج فاليداتور كي فيريفي اسكو زون دو تكست اللي سيبوزي تكون عدد نيميرو كاينه ما بين لا فالور كذا الى فالور كذا. ماشي دائما عدد، مهم تقدر تكون دات ديبي دات دو فان. داكور. كاين عندنا لي زيكسبرسيون ريغوليير سكو vous avez vu في JavaScript مي سا جيست بهذا الكومبوزون ممكن ندخلوا لا شين ديك ديال ليكسبرسيون ريغوليير باش نفيريفي ايميل ولا تليفون ولا اوتر. اوكي. كومبار كتمكن باش تقارن دو تكست بوكس اسكي سون ايغال ou bien supérieur ou bien différent ou bien autre. كمثال مثلا دخلتي دات ديبي دات دو فان فولي فيريفي اسكو لا دات الاولى كبر من الدات الثانيه، ولا دخلتي المود باس دو فوا وفولي فيريفي اسكو لو مود باس est égal à la confirmation du mot de passe. Et il y a le custom validateur. هذا il est libre، نقدر نخدمو en partie client ou partie serveur، والكود حنا اللي كنحدوه هنا. دونك هذا سي ليبر، سي ان فاليداتور ليبر نقدر ندير فيه اي حاجه. مي هادو كومبار رانج اكسبرسيون اي ريكيرد باسكو هادو ديجا سون امبليمونتي وعندهم هدف محدد في الفاليداسيون. اسكو سي اوكي؟ On commence s'il vous plaît.
question, est-ce que vous avez vos ordinateurs chez vous maintenant? Est-ce que vous avez Visual Studio ouvert et vous travaillez sur votre PC? Oui, monsieur. En même temps? Oui, monsieur. D'accord. حتى soit تخدم في الحصة soit فاش كتسالي دونك الحصة à distance il faut faire le TP يعني le plus tôt possible باش ما يتنساش عليك شنو درت. OK. Je répète un petit TP ici rapidement. Donc في الأول شنو درنا؟ عندي label textbox 1, OK, ID textbox 1 est validé. Et vous remarquez هاد النجمة هنا qui veut dire obligatoire, OK? On peut la mettre dans un span, ما نخليوهاش libre comme ça, on peut mettre بحال هكا. Je peux la mettre dans un span. OK. Et bien sûr, quand vous utilisez span, vous aurez lui donner une classe maintenant M1 voilà, ça c'est message et vous mettez le style dans M1 je نديرو في site نديرو في هذا الدوسي هذا الفيشي pardon fichier ديال CSS donc je fais M1 par exemple M1 هو color red d'abord et font size agrandir l'écriture par rapport à la taille standard de 100%. Deux fois. Et sera appliqué sur il faut appeler bien sûr le fichier CSS. Je vais mettre un curseur et je fais glisser le fichier qui va me donner la balise link href et le fichier qui est dans le dossier content. D'accord. واضح هاي style. D'accord. Moyen. C'est un détail. Maintenant, je veux vérifier bien notre textbox il est non vide. واضح هذا هو l'objectif. Savez? Qu'est-ce que je peux faire? شنو هما الحلول اللي عندكم نتوما اللي كتعرفوا؟ نخدموا بايف نشوف الا كان شحال هادي شوفوا هاد الاي دي غادي يبقى غادي تولي هادي انبوت تيب تكست ياك وغيبقى الاي دي فيريفي بجافا سكريبت اسكو تكست بوكس 1 بوان ناخذ فاليد الفاليد ديالها نشوف الا كانت خاوي الا كانت كتخالف الخاويه نعطيو كومون وي تدير بغينا نفاليدوها بالسي شارب وي ممكن نديروها في سي شارب وي غنشوفوا ديك التكست بوكس دوت تكست نشوفوا واش مي نعبروا الا درتيها لها في سي شارب اللينك غتكون كوتي سيرفر غتكون هذا الكوتي وإلا درتي هذا الكوتي جافا سكريبت غتكون كوتي كليون وإلا درتي لي دو غتكون كونترول كليون اي سيرفر دونك متى كنديروا كليون متى كنديروا سيرفر سا ديبون ديال المعلومه واش مهمه بزاف واش يعني واش اسكو الفو كونترولي هي مزيان تكونترولي كوتي كليون بوغ باش نخففوا على السيرفر مي بارفوا اون في با كونفيونس للجافا سكريبت ما نثيقوش في جافا سكريبت دائما كنديروا تا كوتي سيرفر اسكو سي اوكي داكور دونك هنا l'ASP vient déjà avec un contrôle qui fait ça rapidement, pas besoin de faire ni if ni else, d'accord? Pour l'instant. واضح؟ يعني كاين واحد الفاليداتور هو سميتو recurred file validator. دونك غتمشي للبواطه اوتي ها هي ستاندار من كنجيبوا لي كومبوزون ديال السيرفر بوطون لابيل انسي دو سويت ها هي لو كومبوزون فاليداسيون خص يكون عندكم هاد لابارتي اوكي دونك جو في glisser recurred file validator, d'accord? Je fais glisser recurred file validator. Mais qu'est-ce que je dois faire encore? Je dois configurer le recurred file validator. OK? Comment? On sélectionne le composant de propriété. Il a des خصائص هنا, OK? Il a des propriétés CSS, il a beaucoup de choses. L'error message هو الميساج اللي غيطلع دونك في هذه الحاله غادي نقول لو نو دوا اتر دوني obligatoire le nom est obligatoire d'accord en plus de ça خصني relier هذا التكست بوكس مع هذا recurred file validator باستعمال خاصيه كتكون هنا غالبا في الفاليد سميتها control to validate. Control to validate qui veut dire le composant qui sera validé.
من جات هاد control هاد الاسم parce que tous les composants que vous trouvez ici كيريتيهم واحد لا كلاس سميتها ويب كونترول هادشي علاش سمات كونترول تو فاليديت اوكي دونك غنمشي نقول هنا انا توجور مسيليكسيوني ريكورد فايد فاليداتور وندير كونترول تو فاليديت ونختار الاي دي اللي غيفاليدي سي تكست بوكس 1 واضحه الفكره دونك درت كونترول تو فاليديت وبدلت الميساج اوكي من بعد فاش جليسيت الفاليداتور فاش جليسيت هاد ريكورد فايد فاليداتور اللي الدور ديالو انه يفيريفي واش لو شون فيد او بيان نو اسكو سي اوكي داكور monsieur donc تناخذ دونك ce الاي sera la دي même ديال chose pour التكست toutes بوكس les validateurs. ونفاليديو نجليسيو لو فاليداتور كنكونفيغوريو باللي كونفيغوراسيون كاين لي ميساج وكاينين خصائص كنبدلوهم هنا الخاصيه اللي غادي تعاود بزاف سورتو هذه غتشوفوها سي كونترول تو فاليديت اوكي اون تيست سا ou bien regardons le code source généré d'abord qu'est-ce qu'on a في l'ASP donc عندي l'ASP هذا c'est le composant Donc, required validator bien sûr il n'y a pas une balise flash HTML qui s'appelle ça sera converti لشي حاجه اخرى ID required file validator 2 c'est parce que كنت glissé واحد قبيله كان ال 1 par défaut عطى 2 et c'est un composant serveur qui s'exécute في serveur il va vérifier le text box et le message d'erreur ou le nom est obligatoire on teste sur le site web sur le navigateur. D'accord. Alors, maintenant, si j'oublie de remplir le nom et que je fais valider, vous remarquez, le nom est obligatoire. Est-ce que c'est OK? Est-ce que c'est OK? Je répète, ندخلوا la page. Je fais valider. Alors, c'est un composant, c'est un contrôle serveur ou le client? Oui? سيرفر Non, في هذه الحالة c'est client. باش عرفنا ما مشاتش لاباج ما تاكتواليزاتش لاباج ما مشاش علم السيرفر بانه راه خاوي لو شون اوكي سي كليون اون فيريفي نديرو افيشي كود سورس دو لاباج نلاحظوا بان في لايسبير يزيد واحد الفونكسيون باش يفاليدي بيان سور لو كود ديالو داكوغ دونك الاي دي ديال التكست بوكس هو اي دي تكست بوكس 1 لو فاليداتور سي جوست ان سبان ايسي سي جوست سبان هنا بالنسبه للكونتيني اتش تي ام ال ملي كنكليك على بوطون سبميت شوف اون كليك d'accord il fait appel à une fonction qui s'appelle webform do post with option back option هو غادي تكون quelque part ici do post يمكن هي هذه في هذه الحاله يفيريفي يعني اسكو دونك كيمشي هنا validation يمكن هنايا المهم زاد واحد الفونكسيون جافا سكريبت كيفيريفي الوغ هنا حتى لهنا سي سيرفر مي سي ان كومبوزون اس بي واضحه الفكره لا pardon, c'est client, c'est une vérification client. Quand un serveur, vous allez remarquer l'actualisation de la page ou là وقع واحد aller retour, c'est un post back. هنا ما كيوقعش aller retour. انا كنحطيه هنايا. Est-ce que c'est OK? D'accord? Arrête. Est-ce que c'est OK? او ام سي Oui. شي بالنسبه لهذه ديال التكست بوكس هو اللي كيديروا في هذاك الكونترول فاليداسيون Oui. l'ID ديال هاد التكست بوكس هو الايدونتيفيون ولا الفاريابل اللي غتكون في كلاس سي شارب في الكود اللي تابع لهاد لاباج هو اللي كنجيو نديرو هنا في ريكورد فايل فاليداتور يعني الا سميتي هذا لو نون 1 خاصك حتى هنا دير كونترول تو فاليديت لو نون 1 اسكو سي اوكي وي مسيو Je continue avec un autre exemple. D'abord, déplaçons le contrôle to validate à droite. Ici. D'accord. Dirons un autre pour comprendre. Alors, je vais, maintenant, le formulaire, je vais ajouter, maintenant, il va entrer, par exemple, son prénom.
label. Donc, texte de label, je mets prénom. OK. Et à droite, je mets un text box. Donc, ID de la text box, c'est quoi? Text box 2. Il y a un control to validate, ok? Pardon, un required file validator. Donc, je glisse un required file validator. Le voilà. Qu'est-ce que je dois faire? Je dois le configurer. Le message, bien sûr, est le prénom est obligatoire aussi. On va l'imposer. Obligatoire. On va voir. Et نمشي هنا control to validate. هنا غيطلعوا لي تكست بوكس اللي عندك او لي اي دي اللي كاين في لاباج. حطينا لي ريكيرد فايل فاليداتور. دونك الثاني غنديروا control to validate text box 2. OK. Pour vous mettre donc فين هو ce composant, je peux lui donner un CSS class. Il a بغينا نديرو span. Donc c'est M1 avec le style اللي كنا درنا في span. Voilà, je suis là en rouge encadré, ok. Donc j'exécute. D'accord. Donc si je fais valider, le nom est obligatoire, le prénom est obligatoire. Par exemple, je fais le nom. D'accord. Et je fais. Donc là, je خرجت مشى هذا الميساج. عاد فاش نكليكي يبقى لي غير لو برينون. Je fais مثلا le prénom مثلا Khalid مثلا. Et voilà que le message a été supprimé et voilà que le bouton arrive à envoyer des informations vers le serveur. Est-ce que c'est OK? D'accord? Oui, monsieur. D'accord. Donc, imagine, la validation consiste à vérifier que l'utilisateur a rentré des données conformes et cohérentes. Donc, ça, c'est en français. Et la validation consiste يعني كتبازا ان باش تفيريفي المعلومات ديال اليوتيليزاتور يكونوا صحاح ومتوافقين. لا فاليداسيون تقدر تكون كوتي كليون كمان تقدر تكون كوتي سيرفور ou bien en même temps les deux. D'accord? Côté client souvent c'est JavaScript, OK? إلا كنا في الويب bien sûr. علاش كنديروا لا فاليداسيون؟ Pourquoi valider? Alors la non-validation peut conduire à des risques divers. يعني الا كنتي ما كتفيريفيش المعلومات اللي كتستوكا في السيرفر ويمشيو لا باز دو دوني غيكون عندك ان ديسفونكسيونمون ممكن لابليكاسيون البروجي كامل يولي ما يخدمش حقاش المعلومات غالطين. واش واضح؟ مثلا كتدخل دون اون تابل نون فيد كتدخل ايميل نون كونفورم نيميرو تليفون نون كونفورم مود باس ما خاضعش دونك القاعده غير كل واحد كيفاش كيكتبوا دونك من بعد زوغي des problèmes في الفونكسيونمون دو لابليكاسيون. il est possible ان هاد لي فاليداسيون اللي ما كانتش ان يوقعوا des intrusions avec des gens qui sont malveillants comme qui يديروا le pirate يستغلوا donc les failles de sécurité. نتيجة les données qui ne sont pas correctes, ils peuvent les utiliser pour entrer dans le système. كذلك le processus de validation doit aussi guider l'utilisateur à corriger les données en cas d'erreur. هادشي اللي كنديروا في les messages ici. Donc إلا كان عندي بزاف لي فورمولا خاص نعاونوا المستعمل اليوتيليزاتور مرحلة بمرحلة نعطيوه نشرحوا ليه كيفاش يصح ليرور. اسكو سي اوكي؟ بحال هنا قلت له لو نون اوبليغاتوار خصو يفهم بان خصو ولكن هي بوسيبل نزيد دوطر فاليداتور كي دوف اكسبليكي كيس كي دو اتر في. اسكو سي اوكي؟ D'accord. Exemple de validation. امثله بحال هادشي اللي كنديرو. Vérifie que le champ nom n'est pas laissé vide. Un autre exemple. Vérifie que le champ obéisse à un certain format. مثلا ماشي في الحاله ديالها مثلا الحاله ديال التليفون
ولا ايميل كنفيريفي بان الكتابه هي شكل ايميل ولا شكل تليفون دونك que le champ obéisse à un certain format. Ou bien si la zone de texte ou l'élément اللي كيعمر l'utilisateur كان عدد vérifie que هذا العدد appartient لواحد المجال certain valeur. مثال لا نوت مثلا الا بغى يدخل هنا une note لا نوت معروفه خصها تكون مثلا ما بين 0 et 20 entre 0 et 20. Alors je dois vérifier ici عندنا في هذه الحاله في الاي اس بي عندنا possibilité d'utiliser un validateur range. Donc un range, il faut spécifier le type واش réel ou entier ou là. Est-ce que c'est OK? Est-ce que c'est OK donc? Oui, وي monsieur. مسيو. Donc, disons un autre exemple. Toujours fait le formulaire. Arrêtons non. هذا درنا required et required. On peut ajouter d'autres. نقدروا نزيدوا حوايج أخرى mais ما بغيتش نزيد أنا غادي نديروا مثلا خدمنا ب required find validator qui vérifie واش vide ou bien non vide. OK. Choisissons un autre. مثلا range validator. Range en anglais ça veut dire مجال. Est-ce que c'est OK? Min إلى. Une rangée. Non, مازال. خصنا بعدا نديروا لو champ اللي غنخدموا عليه. Donc le nom, le prénom, ajoutons مثلا la moyenne ديال الباك. Supposons que c'est une inscription d'un étudiant au baccalauréat. Parce que le moyenne de bac, on connaît qu'elle est entre 0 et 20. C'est pour ça que j'ai choisi donc l'information. Donc je mets un label. Bon, label, on va le mettre. ممكن organiser avec style les composants ou أقل ما يمكن ممكن ديرهم في un tableau. Vous pouvez organiser les champs et styliser le tableau. ولا ممكن نديرهم dans des divs et bien باستعمال bootstrap كاين واحد الكلاس سميتها الراو qui permet de faire des lignes arrangées et كل الراو كيكونوا فيها لا طاي ديك كول ال جي كول المهم حنا نمشيو للابيل هنا شنو عندي لابيل هذا غيكون ان شاء الله ça c'est la moyenne ou la une note moyenne de baccalauréat. Alors la moyenne de baccalauréat ça تكون entre 0 et 20 في هذه الحاله. هذا هو الكونترول que je vais faire باستعمال les composants ديال la SPMS. La moyenne de bac. OK. Alors je viens ici et je fais glisser bon بعدا il est obligatoire هذاك ها خصو يدخل شي معلومه ياك نقدر ندير جوج ديال لي فاليداتور متابعين. Je vais faire بعدا ديال obligatoire كما درت le nom et le prénom هو. Donc je fais ici نقول donc attendez enable state ندير هنا la note ou la moyenne obligatoire. عاد غنقدر نشوفوا واش حرف ولا عدد ولا اوكي. Le text box qui va valider control to validate c'est text box 3. OK. Enregistré. Donnons-lui un classe باستعمال SPCSS classe M1 comme ça il sera هذه الاولى فاليداتور الاول. الفاليداتور هذا ما كافيش غنزيد واحد اخر هنا ادروات سي الرانج اللي قلنا محصور ما بين فالور و فالور نفس الخدمه او الرانج فاليداتور. الوغ لا شنو عندنا الخصائص دونك هنا الميساج مازال يدخل لا موين نيجاتيف ولا لا موين كبر من 20 ça ne convient pas. Donc نقولوا la moyenne doit être entre 0 et 20. D'accord. Donnons-lui un CSS class comme l'autre. Ok, qu'est-ce que je fais là? نرجع للسطر الحدود ديالو. D'accord. Encore نبقى مسيليكسيوني رانج فاليداتور خصو يفاليدي ليا التكست بوكس 3 هادي سي سا. دونك خصني نمشي كونترول تو فاليديت تكست بوكس 3 نفس الطريقه ولكن مازال ما كملناش خصنا نحددوا المجال ما جايين. دونك هنا كاين سون لي بروبريتي انتريسونت من غير هاد بوردر وهاد الشيء ديال اوكي
الالوان ماكسيموم فاليو مينيموم كاين هذه انتريسونت القيمه الصغيره القيمه الكبيره ولكن التيب اول حاجه شوف التيب النوع دابا هنايا غادي يقارن مع 0 و20 اللي هما اعداد وكاينه ممكن تكون فيهم بارتي ريال او لا ديسيمال alors je vais choisir انه يفيريفي en tant que double d'accord et في المينيموم غتكون عندي 0 في الماكسيموم سي 20 واضحه الفكره هنا دونك نعاودو جريت ان رانج فاليداتور عطيتو ميساج قلت له واش من تكست بوكس il va valider مي بيسكو هذا مختلف على الريكيرت خصك تحدد التيب اللي غيقارن به اي مينيموم اي ماكس وي استاذ واخا تعاود ديال التيب وي عاود ممكن تعاود ديال التيب دابل ما كنسمعش مزيان نعاودوا هاد لابارتي ديال الدوبل ديال لو تيب لو تيب داكور دابا هذا الرانج فاليداتور ياك خاص غالبا بشي حاجه محصوره من الى غالبا الاعداد ياك الالفابي ممكن مثلا الا كان يدخل حرف تقول له يكون الحرف ما بين ا جوسكا ولكن في الغالب الاعداد فاش كنكليكي على التيب كاين سترينغ كاين انتيجر كاين دات وكاين كورنسي راه هي غيال ولكن بجوج ديال الارقام بعد الفاصله وصافي سي ان تيب ديال الفلوس اوكي اسكو سي اوكي وي دونك كتحدد التيب ومن بعد كتقول الماكس المينيموم القيمه الصغيره والقيمه الكبيره في الكود ديال هذا رانج فاليداتور غيقول لا موين تكون اكبر من 0 واصغر من 20 بطريقه ديال غيال بيان سور طريقه المقارنه غيال بمعنى غادي يحولوا لدابل بوان بارس اسكو سي اوكي داكور وي دونك لا زون دو تكست 3 شحال من فاليداتور كونفيغوري عليها الاولاني سي ريكيرد والثاني يعني جوج لو نون بار كونت درنا غير واحد والبرينون درنا ليه واحد اوكي j'exécute donc là شوفوا le processus d'exécution donc si je fais valider donc لاحظوا كلشي طلع tout ce qui est obligatoire بجافا سكريبت طلع le non obligatoire je fais مثلا هشام ici si je fais Khalid نقصوا واحد هذا هو مشى donc je fais ici Khalid ici une fois كنخرج لاحظوا اون بلور ولا العكس دونك كنخرج دابا راه اون فوكس كنخرج كيمشي الميساج سي اوتوماتيك كذلك هنا لا موين طونكو ما عمرش البوطون هذا ما غاديش يسمح بلونفوا اسكو سي اوكي la moyenne elle est obligatoire maintenant si vous écrivez quelque chose qui est erroné par exemple vous mettez la moyenne c'est 55 d'accord le message الثاني كيطلع لحقاش 55 il est supérieur à 20 خارج هذا المجال est-ce que c'est OK هذه mean value وهذه الماكس value في البروبريتي est-ce que c'est OK d'accord corrigeons cette erreur par exemple je dis la moyenne c'est 15 voilà le message مشى ودار واحد لالي شو maintenant quelle est l'erreur اللي يمكن ندير في la moyenne كذلك c'est la négatif la valeur négative maintenant si je fais moins 14 même problème j'aurai la moyenne doit être en 0,20. Est-ce que c'est OK 0 inclus. D'accord, 0 dakhla. بالنسبة للvirgule, vous pouvez mettre par exemple 14 virgule, c'est point على حسب السيستم اللي عندكم في Windows. Donc شنو قال لنا la moyenne doit être en 0,20. Ça dépend donc هنا واش c'est virgule, là c'est voilà, c'est virgule. Ça dépend. هي ناقص تكون point. Est-ce que c'est OK pour avoir la curiosité, qu'est-ce qu'il fait Donc tous les requêtes validateurs qui génèrent comme des spans, on va des span. ولكن كتلاحظوا زايدين des attributs qui ne sont pas partie mais ماشي partie ديال HTML des attributs qui يقراهم جافا سكريبت هذه data val error message ainsi de suite et نفس القضيه الاخرين ديال required file et quand je clique sur submit on fait appel à la même méthode fonction et JavaScript a de la fonction plutôt deux fonctions je pense new là c'est une seule une وحده وندوز الى واحد l'objet من نوع new web form post option
وهنا فيه لي خصائص اوكي. دونك بيان سور كاين هنا اون جي كويري. اسكو انا انتيغري جي كويري هنا وين واحد القضيه من كنجليسيو ان كومبوزون فاليداتور تبع معاه غالبا كيجر لنا جي كويري كيحتاجوا الا كان شي فاليداتور كيستعمل جي كويري هو مجر هنا بارفوا كيكونوا دي زيرور في هاد جي كويري ما كيكونش باين nous serons obligés de l'insérer nous serons obligés باش نجروه من هنا كيكون هاد لي بروبليم عندك في الفيزيوال ستوديو ديال 2013 جو بونس خصك تمشي تجر واحد جي كويري سي يلاه باش يخدم لك لي فاليداتور اللي كيحتاجوا جافا سكريبت سو في بوتيت كيجي من انه ان اللي صاوبوا هاد لي فاليداتور انهم ils ont travaillé en partie بجي كويري يعني خدموا شي بارتي بجي كويري داكشي علاش كيطلب اسكو سي اوكي دونك هذا واحد فيشي جافا سكريبت سي الاسم ديالو بيان سور طويل هنا دونك لو فوالا هو هذا دونك خصك تشوف كيفاش صاوب مايكروسوفت كيفاش فكرت باش حطات هاد لي كود المهم سي دي كود جافا سكريبت هو اللي يساعدنا باش نفاليديو اسكو سي اوكي validation compare نرجعوا هنا دونك qu'est-ce qu'on a validé ici? Valider le nom obligatoire, le prénom, baccalauréat, wesh il est obligatoire et wesh est-ce qu'il est entre 0 et 20 et en mode réel, hein? D'accord? Bien. D'accord. Ajoutons maintenant c'est range ici. Est-ce que range فيه كاين واحد القضيه اخرى سميتها لوبيراتور مي هنا ما محتاجيناش انا مثلا غادي يقال الفالور ديال التكست بوكس اسكو لي سوبيريور ا 0 اي انفيريور 20 مي ممكن هنا نحدو واش يقول اكبر ولا اصغر ولا اطر اسكو سي اوكي عندنا واحد المعلومه اخرى ولا خاصيه مهمه غنشوفوا هي فاليديشن جروب راه ملي كيكونوا لي فاليداتور بزاف و ما بغيتيهمش يطلعوا في لي بوطون دونفوا مثلا جريتي شي بوطون واحد اخر مثلا هذا بوطون سميتو فاليدي وزدتي واحد البوطون اخر سميتيه مثلا سوبريمي مثلا داكوغ كاين لي ديفو اللي كيوقع هنا سي كو بجوج بهم ils vont déclencher les validateurs لاحظتوا هي سوبريمي او فاليدي ولكن انا بارفو ما كنبغيش انا سوبريمي يخدموا يعني تلونسي لي فاليداتور ديك الساعه ندير نسيباريهم بالجروب فاليديشن جروب واضحه الفكره مثلا هاد لي فاليداتور اللي صاوبنا على قبال هاد البوطون ياك دونك غنمشي للفاليديشن جروب فين هي فاليديشن جروب عطيو شي سميه جي ولا جي 1 ولا جروب 1 ولا جروب جي في 1 جروب فاليديشن 1 حتى هادي الثانيه جو في الميتر جي في 1 ان سورت داي دي سي جروب فاليديشن جي في 1 كاع هادو اللي خاصين بالبوطون فاليدي غنعطيهم نفس الاسم جي في 1 اوكي مي خصني ما ننساش حتى البوطون نقولها الوغ البوطون حتى هو عنده validation group GV1 et dans ce cas فاش نexécuter juste le message de validation يطلعوا غير البوطون المناسب دونك الا كليكيت على supprimer ok qui est envoyé il y a pas de problème mais si je clique sur valider les validateurs se déclenchent est-ce que c'est ok est-ce que c'est ok donc ملي كيكونوا بزاف لي بوطون في لاباج بوطون سيبميت qui vont faire post back اي بوطون هنا يقدر يلونسي لك هاد لي ميساج بير اونكور ماشي غير لي بوطون واخا دير غير ان تشيك بوكس كومز ياك وفي هاد التشيك بوكس تمشي ودير في البروبريتي اوتو بوست باك ايكال ترو اللي كي فوس يعني غيدير الي روتور ان لي روتور كي فالونسي لي فاليداتور اسكو سي اوكي مي باسكو حنا درناه جروب هناك ممكن هنا هو هو نعطيو له الجروب مثلا في هذه الحاله لاحظوا شنو يوقع وكان ما درناش ديك فاليديشن جروب في الاول كلشي غيتلونسا تكليكي على سوبريمي ايرور فاليدي ايرور اي تشيك بوكسز نورمالمون انا الى لونسي ولكن ne pas
الكود دونك غيكون مثلا في هذا الكود ما كايناش سبميت يمكن ولا فيريفيكاسيون لا هو معيط ليه اون كليك سيت تايم دو بوست باك تشيك اوت دو بوست باك غادي تلونسي لنا هذا مثلا الا حيدت لهذا جروب بوكس فاليديشن جروب باردون اسكو نو سا se déclenche pas المهم كيدير الي روتور ما خصوش يديرو بلا ما يدوز هاد الميساج هنا دونك تشيك بوكس دونك ما كتلونسيش واخا هي فيها ان لي روتور ان بوست باك نو لونس با لي روتور معنياش المهم فاش يكون عندكم دي فورمولير مثلا بوطون يكون اجوتي واحد سيبريمي موديفيي ريشيرشي وغيكونوا غالبا دو بوطون سبميت يعني غيتيكزيكوتاو يعني في سي شارب الباك اند في السيرفر الفو في الفيريفيكاتور كل بوطون دير له لي فاليداتور ديالو كومون بهاد فاليديشن جروب تعطيها نفس السميه جي في 1 جي في 1 لي فاليداتور ديال البوطون فاليدي وإلا كان شي بوطون بغيت سيبريمي عنده شي زون دو تكست غادي خصك تعمرها باش يسيبريمي خصك حتى هي دير لا فاليداتور ودير فيها فاليديشن جروب واضحه الفكره وي وي مسيو شويه ولا المهم خذوا دابا غير ان بوطون فاليد هذه غير تتبع كروماك اجو نزيدو ان نوتر دونك الا بغينا دابا درنا الرانج نشوفوا كومبار il y a différentes façons de faire مثلا كومبار يقدر يكومباري لنا جوج ديال لي تيك بوكس جوج تكست بوكسات واش مساويين كما انه ممكن يكومباري لنا واش واحد الفالور ديال تكست بوكس الا حولناها لغيال ولا اونتي ولا sera supérieur ou bien inférieur. Est-ce que c'est OK? Donc pour cela, je vais insérer un label ici. Par exemple, on va mettre âge. Label, ça c'est label. Bon, je l'ai écrasé. Âge. Et mettons un autre text box pour l'âge. L'âge, ممكن نديرو number ولكن oui. Donc, ممكن نديرو هنا في text mode l'endroit où on peut mettre des mots de passe là ممكن نديرو number mais c'est juste côté HTML ça. D'accord. C'est juste ما يبانش هنا خصك exécuter تشوف النتيجة واش النافيغاتور il prend en compte cette balise. Donc si le prend en compte ممكن يدخل بحال هكا و حتى هي عندها المين ماكس en côté HTML. Mais je vais pas l'utiliser ça. Je vais juste mettre خليها single line text box عادي. OK. Qu'est-ce qu'on veut qu'elle soit obligatoire d'abord. D'accord. Ou bien نقدر ننقز هذه المرحله ديال obligatoire غادي ندير direct هاد compare validator. Donnons lui un CSS class et message l'âge doit être maintenant supérieur. On va voir est-ce qu'il marche avec supérieur à 18. Sinon attention شي مرات هاد supérieur اللي كانت غتخلق مشكل بحال inférieur الى تشابهت له مع HTML. Il faut utiliser les entités comme ça. هذه معناتها greater than بحال هكا greater than اكبر داكا والاخرى lt هذه رمز كيرومبلاسي دونك واضحه الفكره كاين هنا جو بونس كو يا با دو بروبليم واضح هنا دونك هاد الكومبار فاليداتور هذا هو الميساج ديالو شنو خصني ندير موراه sûrement خصني نمشي كونترول تو فاليديت كاين لي تكست بوكس سوغا فاليدي سي تكست بوكس 4 نتاكدوا تكست بوكس 4 مزيان مازال ما كملت خصني نشوفوا مع من غادي يقارن باسكو سي ان كومباراتور و دابور كومون il va comparer هاد اوبيراتور واش تساوي واش لا تساوي تخالف not equal أكبر أو يساوي أصغر أصغر أو يساوي داتا تيب تشيك هذه ما فيها لا أكبر لا يساوي هذه غير كيشوف التيب اللي دخلتي واش هو غيال ولا اونتي ولا دات تايم ولا حنا نشوفوا حنا شنو بغينا
حنا غادي نقارنوا واش اكبر او يساوي ياك خاصني القيمه غالبا نحتاج لا فالور باسكو هذه ملي بغيت يقارن مع القيمه اتونسيون حيت الشيء الا كان يقارن مع شي تكست بوكس واحد اخر هي عندنا واحده اخرى هي كونترول تو كومبار هنايا ثاني تقدر دير تكست بوكس اللي غيقارن معاه ولكن بيسكو حنا عندنا لاج غتدخل غير قيمه واحده ما عنديش شي تكست بوكس اخرى نقارن معاه هنا غادي ندير الفاليو فو شيرشي فاليو تو كومبار القيمه اللي غادي نقارن معها واللي هي 18 اسكو سي اوكي نعاود دونك كومبار فاليداتور جريتي هنا دير الميساج ديرور بيان سور سبيسيفيك هنا حدد واش غتقول اكبر ولا اصغر اوبيراتور من بعد غادي تحدد مع ما غتقارن تكست بوكس اللي غيتقارن ومعاش من قيمه الا درتي فاليو غيقارن مع القيمه درتي كونترول تو كومبار يقارن مع القيمه اللي كاينه في تكست بوكس واحد اخر واضحه الفكره اون تيست donc si je fais valider directement bien sûr j'aurai toujours le problème donc maintenant je fais ici Ahmed ici Amin ici pour le nom pour deux messages مشاو la moyenne de bac je fais 15 si je fais erreur toujours le message غيطلع même 15,00 ok les messages d'erreur اللي كاينين في الكليون مشاو باقي لنا لاج دابا alors si je fais valider الريكورد فايل ما كايناش يعني ما فرضتش عليه باش نعمرو ما درتوش باسكو ما درتوش اوكي يعني دوزو ليا فيد ولكن سي جو في باغ اكزومبل لاج قلنا اكبر ياك جو في 10 هي اوتومات ان فيت الميساج طلع قبل ما ندير فاليدا ان فيت سي جوست سي اون تشانج جو بونس ولا اون بلور باش خرج حتى هو لاج دوا اتر دونك هنا يدوا مو بلوكي خصو شي يدير انفويي مي سي نورمال سي نورمال علاش كي انفويي عادي فاليديشن جروب هي السبب باش في الاول قلنا هاد البوطون يخدم على الجروب اللي عندهم الجي في 1 وهذا الكومبار اللي زدت دابا باقي ما عطيتلوش هذا الاسم غنعطيلو هنا الجي في 1 داكوغ هادي كان هاد فاليديشن جروب غير فاش يكون عندي دو بوطون الا كان غير واحد في لاباج غيكون دائما ماشي اوبليجي دير alors donc نعمرو هنا le nom ici je fais le prénom par exemple rapidement test la moyenne je vais faire ça alors هادي غلطه لحقاش كاين ما كاينش الفيرغول ici كاين البوان l'âge donc si je fais نخليو خاوي نشوف qu'est-ce qui va se passer donc ça passe نديرو مثلا 10 لا انونسي مي هو ما يمشيش ما ينفويش l'âge انفويا خاوي دونك اللي كان خاوي خصك تعاود دير ريكورد فايل فاليداتور ولكن بالنسبه للعدد لاحظ بان 10 ماشي كبر من 18 اسكو سي اوكي 10 قارنها مع الفاليو تو كومبار اسكو سي اوكي دونك سي جو في 18 يمكن 18 دخلناها في ليكال سا مارش سي جو في 10 هي ايرور سي جو في مثلا 23 ok le message ne s'affichera pas et l'envoi le bouton sera envoyé, les informations sont envoyées. Bien sûr, des informations sont envoyées à la C# automatiquement. Là, هنا غالبا post parce que ما كيرجعوش ليا في الجات ici. Est-ce que c'est OK? Donc شنو شفنا record file validateur range validateur compare validateur. نديروا واحد المثال اخر compare validateur avant que vous faites vous-même le travail. compare validateur دابا ما بين text box و text box مثلا ما بين mot passe و mot passe. donc je fais مثلا هنا un label غادي نقول له كتب لي المود باس هنايا الباسورد غنخليوه كلير هنا مود باس ممكن دير هنايا تكست مود بور لو كاشي افيك دي كاركتير ici دير هذا تكست مود ولكن جو في با الفير باش نشوفوا حنا لا فالور كو vous allez entrer. Donc d'abord le password et le deuxième c'est le repassword ou la confirmation du mot de passe. Confirmer le mot de passe et
le text box de la confirmation. Ok. Donc شنو هو الشرط هنا؟ خصها تكون le mot de passe ديال الكونفيرماسيون يساوي le mot de passe ديال الاول. اوكي. بالنسبه هنا غنديرو compare validator. مي المود باس في الاول هذا باقي هنا ممكن نديرو recurred file وممكن نزيدو une expression régulière. لكن pour l'instant je vais juste faire un recurred file validator pour le mot de passe. D'accord. Ok. Vous pouvez changer de style si vous voulez. Non, le message غادي نقول le password obligé ولا obligatoire عطينا mot de passe بدون تحديد شنو غيكون فيه. Et control to validate, il va valider le textbox 5. Donc ça me choue control to validate textbox 5. OK. بالنسبة للconfirmation, puisque ça reste qu'on égale le mot de passe, ممكن نستغنى على recurred file. يعني ما نديروش بان obligé يعمر باسكو إلا عمر هذا حنا غنفيريفيو غير واش هاد لو confirmation est égal. Donc غنستعملو le compare validator. هو compare validator ici. D'accord, compare validator, non, on dit les deux mots de passe ou les deux passes Word doit être égal. OK, dans le message. C'est ce que là, CM1. Les deux mots de passe doivent être égal. OK, mais في الحالة فاش قلنا درنا âge قارنا l'âge مع une valeur دابا لا شنو نقارنوا الconfirmation مع المود de passe. Donc je règle كاين عندنا هذاك البروبليم ديال الفاليديشن جروب اللي غيتبعنا في كاع لي كومبوزون كو جو في انسيري في هذا لو تي بي دابا وكل اي حاجه دابا ندير جي في ان باسكو خاصها فاليدي. داكو نمشي دونك دو مود باس شنو غندير غيقارن بليغاليتي ايغال ما غنديرش فاليو تو كومبار باسكو عندي هنا غيقارن ما بين تكست بوكس و تكست بوكس. دونك يقارن ما بين تكست بوكس 5 تكست بوكس 5 هو اللي غادي يتفاليدا. مي اون فيت لا اللي غيتفاليدا هو هذا 6 واش يساوي 5 باش نمشيو في اللوجيك. دونك اسكو 6 دونك 6 كوم فين هو كونترول تو فاليدي جو في فاليدي لو 6 صا يعني نفاليدي الكونفيرماسيون باش اسكو لي ايغال ما نقارنها مع 5 هو المود. سي اوكي s'il vous plaît. D'accord. Et n'oubliez pas de groupe validé. Là, tu peux mettre des ما كاع في الاول pas le peine. J'exécute maintenant. Pour valider tous les messages qui sont recurred sont donnés. La moyenne de bac, je fais 15,5, 50, ok. L'âge, je fais la 10 bien sûr, on prend des erreurs, je fais par exemple 20. Le mot de passe, c'est un mot de passe, bien sûr, je vais faire juste 1, 2, 3. Je n'ai pas caché le mot de passe parce que je fais la valeur, donc il est obligatoire, mais il a une confirmation. Pourquoi ils ne comparent pas? Parce qu'ils ne sont pas égaux. Ils ne sont pas égaux. Je vais faire maintenant 4, 5, 6. Donc, هو خاصو recurred file. Bon, خاصو شي بقى خاوي. ما عليناش. Donc, il a confirmé بشي valeur qui n'est pas correcte et qui n'est pas égale au mot de passe. Quand je clique sur valider, يطلع هذا هو ديال compare validate. Compare validate. لقينا هنا بان لي دو باس doivent être égales. سو في الحاله ديال الفيت ينو فيريفي با ربما خصنا نزيدو عليه ان ريكورد فايد فاليداتور قبل بحال كيما درنا المود باس. يعني المود باس اون فوا كيكون خاوي ما اكسبتيش حتى هنايا نورمالمون نقدر ندير ريكورد فايل نزيدو هنا باش قبل ما نوصلوا للكومبار. المهم نديرو دابا الكومباريزون. مثلا جو في 1 2 3 ça c'est le mot de passe. Ici je fais 4 5 6 et quand je veux passer à valider bien sûr le bouton est désactivé mais envoyé parce qu'il y a un message d'erreur. Je contrôle maintenant 1 2 3 et je fais valider. Maintenant, ça passe. Et bien sûr, je vais finaliser ça avec un message. Je vais valider le bouton 1. Mais je vais juste afficher les données. D'accord? Donc, je vais un text box dans la page qui est intéressante avec le nom, le prénom, le moyen de bac, l'âge, le mot de passe, puisqu'ils seront égaux.
cliquez 2 fois sur valider, récupérer les valeurs ou bien juste afficher un response.write. Ou là récupérer les valeurs comme ça, sous forme de string. Donc le nom est égal textbox واحد.text. Je copie. Donc on a le prénom, l'âge, mot de passe. Le nom, prénom, la moyenne de bac aussi. D'accord. Et changeons bien sûr. Donc le nom, ça c'est le prénom et de l'autre côté c'est Xbox 2. Là c'est l'âge et je vais laisser l'âge string. Tant que ما غاديش تحسب به ماشي مشكل. إلا كنت تحسب به خصك دير double.parse ولا int.parse في هذه الحالة. Le mot de passe, là plutôt la moyenne ديال الباك sous forme chaîne de caractères. Moyenne bac ولكن ما تقدرش تكالكولي بها تكونفيرتيها bien sûr. Une autre variable, c'est textbox 4. نتأكدوا من الأرقام ديال les textbox 1, textbox 2, 3, 4 et le password c'est 5. رجع الكود ديالي donc le dernier c'est 5. Ça c'est le mot de passe. Password. À partir d'ici, vous pouvez dire une connexion à la base de données, vous pouvez stocker si c'était une inscription. Stocker dans une table SQL Server qui contient le nom, prénom, l'âge, moyenne bac, ainsi de suite. Password. ما ممكن تفيريفي باف else ici الا بغيت تزيد تفيريفي تقدر تفيريفي اسكو شي حاجه ما هياش ولا pour contrôler. Moi ce que je vais faire c'est juste faire un message donc string message égal et concaténer le tout. Donc le nom plus chaîne vide ici ou la dire 2 points comme ça ou bien sous forme de JSON si vous voulez l'envoyer un jour. L'envoyer, vous le mettez sur comme un sorte de JSON. Bon, ماشي مشكل. خاصية valeur plus. Donc il faut اللي غيوصل عنده هاد الشين كاركتير خصو يديرها يحولها لان objet JSON. Plus de points plus qu'est-ce qu'on a l'âge. Donc l'âge, juste les variables sans les labels. Âge moyen bac plus كلهم شان كاركتير دونك ما عندك ما تكونفيرتي هنا باسكو جبناهم في string plus 2 points plus password possible ne pas l'afficher password point virgule et je veux afficher en retour les valeurs ici. D'accord, on a plus. Okay. Je peux afficher directement donc le client avec response.write un message, ce message, ou bien je peux juste l'afficher dans un label ou un panel spécifique. D'accord? Ou bien tu prépares un petit label ici qui sera caché. Donc quelque part, vous mettez un label ici, un label ou un panel. Ce label sera ينفعنا باش نافيشيو. ممكن نكاشيو soit en mettant visible égal à false, soit juste en supprimant le texte غيكون كاين sans problème. إذا سير لابيل 7 وغنمشيو لهنا وندير دونك لاحظوا هنا لابيل 7 خاص بالافيشاج دو ميساج باسكو دوات نديرو بجوج ديال الطرق. اوكي ايغال الميساج بيان سور هذيك ريسبونس بوينت كتافيشي الفوق البودي يعني ما داخلاش ليا وسط HTML. D'accord, exécute. هادشي متى من يكون كلشي صحيح bien sûr. Donc quand les valeurs sont correctes, j'aurai un message ici. كما اللابيل 7 ديالي راه كاين هنا تحت البوطون. اوكي le voilà هو هذا اللي كاش ماشي كاشي juste le texte qui est vide. Ok, donc je fais ici par exemple Amin, ici Hicham pour le nom, le moyen de bac je fais 14 maintenant, 0,80, l'âge correct 23, le mot de passe si je fais 1, 2, 3 هنا ندير 4 2 une fois كنخرج كنلقى erreur, je fais mot de passe 1, 2, 3 pour corriger. Alors quand je fais valider, il va envoyer vers le serveur ou va exécuter la méthode bouton clic qui va renvoyer le texte. Ok, le voilà هو Amin 2.Hicham 14 moyen 23 flash. Vous pouvez ajouter des textes ici 23 ans maintenant, la note est, le nom est,
et aussi le label. Est-ce que c'est OK, non? Oui. J'arrête l'enregistrement باش ما نكتروش باش ما